ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين گهوٽڪي مان خبر ڏيندا هلون. گهوٽڪي ۾ بدامني جو راڄ، گهوٽڪي جي صحافي يونس ڀٽو جي سول اسپتال ٻاهران بيٺل موٽرسائيڪل چوري، صحافين جو ٿاڻي ٻاهران احتجاج، گاڏي واپس ڪرائڻ جو مطالبو. صحافي يونس ڀٽو موٽرسائيڪل سول اسپتال جي ايمرجنسي ٻاهران بيهاري ڪوريج ڪري رهيو هو ته نامعلوم چور موٽرسائيڪل ڪاهي فرار ٿي ويا، جڏهن ته اهڙو اطلاع گهوٽڪي اي سيڪشن ٿاڻي تي ڏنو ويو. هوڏانهن گهوٽڪي جي صحافين يونس ڀٽو جي موٽرسائيڪل چوري ٿيڻ خلاف گهوٽڪي جي صحافين جبار مهر، نذير لانگاهه، عرفان سومرو، جميل مهر ۽ ٻين جي اڳواڻي ۾ گهوٽڪي اي سيڪشن ٿاڻي ٻاهران احتجاج ڪندي چيو ته گهوٽڪي اندر هر روز موٽرسائيڪل چوري پيون ٿين پر گهوٽڪي پوليس ننڊ ستل آهي. هنن چيو ته اڄ گهوٽڪي جي صحافي يونس ڀٽو جي موٽرسائيڪل چوري ٿي وئي آهي. ان موقعي تي صحافين S S P Ghotki ۽ S H O Ghotki کي چتاء ڏيندي چيو ته فوري طور صحافي يونس ڀٽو جي چوري ٿيل موٽرسائيڪل فوري طور واپس ڪرائي وڃي ٻي صورت ۾ سخت احتجاجي تحريڪ شروع ڪئي ويندي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.